آقای برنامه از کجا شروع کنیم؟ در مورد این گپ میگین، سخن میگین، نقل میگین، شعر جنگی میگین، چیز؟ دیگه ما گفتم نه، مهمانای عزیز، برادرای از ما خیلی خوش آمدن، صفا آوردن. دیگه افتخار از مه، اینا همکارای از مه، پشت صحنه همیشه قد از ما همکار بوده. کار از ما مثل یک سفره که پهن مونی و فقیر، خان و غریب دورش جمع بشیم و یک لقمه نان موریم. اینا کسایی که در سفره از ما شریکه و همیشه با ما همکار بوده و یک ده کنار دیگه امرار معاش مونیم و نان مخوریم. دیگه من آرزوی موفقیت باشه برادرای خو درم. چون مهمان سیاسری امروز احتمالاً زیاده. سیاست دیگه نه. دیگه هم بعد کنم وسط. برار جان، شما اول کدام شما بلدین نین؟ ما بلد نیم، فقط خیلی کم بلد. استاد بلدی؟ اگر بلدی با خدا. مقصد اگر بلدی پیش از من نزن که ما زیر تاثیر برم دیگه زیاد. بخشیم شعر هم بلد نیم، ما به وقت مشکل حافظه دارم. بلدیم. به خدا حافظم خراب، همین شعر حفظ نمی‌کنم. چهار دانه پنج دانه که رزگی حفظ بمونم، دیگه این جدید حفظ نمی‌کنم. عینک من کار دارید بخاطر. باشه میریم جیبه. حال زیاد خوشحال شدم لالا. هزار بار شکر که همی قدر بال رفتم. این خیلی کار مشکل است. دقیقا. و خود شخص خودم نه، 10 برابر خوشحالیم که زنای از مو، خواهرای از مو، دخترای از مو که همی رقم روی پای خو ایسته شنه و متکی به یک مرد نباشه، خودگون شی مردانه حرکت کنه و بخش خانواده خو امرار معاش کنه، مثلا نان حلال به دست بیاره. آره لالا. حقوق مرد و زن مساوی، باید میگه مساوی، در هر کار مساوی باشه. آفرین. او نیه که بیچاره زن در خانه باشه، مرد بیرون باشه، زن در خانه چیز کار کنه؟ اگر خانه تکانی یک روز کنه، دیگه او تا یک ماه دیگر، 2 ماه دیگر است، دیگه چیز کار کنه؟ باید که بیرون هم حق داشته شه. دقیقا، یعنی درست بجا. خب، هم حمیده، تو ترانه داری؟ خب، امی گپای شما واقعا مفید بوده. گپای خوب که زدین. بعضی کسا مثلا زن رو میگه فقط دختر خانه یا باید چادر کلان سر که خانه بشه، اما ما در این نظر میگیم نه، دختر می‌تونه یک مرد باشه. در خانواده ای که هستن که مثلا مرد نداره، اینجا باید مرد باید زحمت، یعنی خود امزی دختر باید زحمت بکشه، یک مرد باشه تا نان‌آور از خانه باشه. به جز از او یک چیز دیگه هست، کار یوتیوب، امی کارا که هست علاقمندیه. ما خودم شخصا خیلی علاقمند امزی کار بودم و در این بخش مثلا گپای بیجام شنیده دم، ولی بازم خدا شکر، اونا خیره، بازم می‌خوایم پیشرفت کنیم. آفرین، عالیه، نام خوبه. تشکر لاله آقای جان. دیگه یک تشکری خاص از مهمان، از سلیمه که مور مهمان کده و بردیش بازم تبریک میگیم که این موفقیت را به دست آوردن. انشالله موفق‌تر، موفق‌تر شین. تشکر. تشکر و الهی آمین. شما موفق باشین، موفق‌تر شونین دیگه. زکیه جان، زکیه، تو چطوری لاله؟ چرا دیقه؟ شنیدم که پدر اولادا رفته افغانستان، تو کم دیق شده. آره، به خدا ما تا نوشتم رفتم تو. خب، تو رو نبرده؟ بچه کاکا یک جایی توی کده. از خانه زیاد پیسه داره در نظر میگم. خب، ما بخشش باشه، نوبت نمد دیگه، سلام نشد. سلام، سلام خدمت.